حفون بؤس بزح سب ስለዝፈልጠካ ዝጥቀመላ ዘለኹ ሙሉእ ሽምካ ክትነግረናኻ ፈቃደኛ ኮይንካ ጋሻ ናይ ረዲኤረና ብምዃንካ የመስግነካ ንዓኻ ከዕድመካ ዝተገደድኩ ምክንያት ዝተፈላለዩ ሰባት ኣብ ዝሓለፈ መደብ ኣብ ዘቕረብክዎ ስለምንታይ ንሕፉን ዘይተቕርቦ ካብ ዘቕበረስ ዘላቐሰ ይኸውን ኣሎ ብዛዕባ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ቶም ነቲ ታሪክ ዝሰርሑ ሰባት ብሂወቶም ከለዉ ስለምንታይ ከም ዘይተቕርቦም ዝብል ሓበሬታ መፂኒ ካልኦት ከዓ ቴሌፎን ብምምፃእ ምስኻ ከም ዝራኸብ ስለ ዝገበሩ ንኩሎም ቶም ሓበሬታ ዝሃቡንን ንዓኻ ደረኸቡንን ሰባት ኣቐዲመ ከመስግኖም ይደሊ የቐኒየለይ ሕፉን ብቋንቋ ትግረ ውዑይ ማለት እዩ ውዑይ ኔርካ ክትከውን ኣለካ እሞ እስከ መጀመርያ ሙሉእ ሽምካ ከመይ ኢለ ኢኻ እዛ ሕፉን መፅያትካ እስከ ንገረና የቐኒየለይ ኣነ እውን ብጣዕሚ እየ ዘመስግን ሽመይ ተስፋ ገብርኤል በርሀ ይበሃል እታ ሕፉን ማለት ከምታ ዝገለጽ እያ ትግረ ውዑይ ማለት እዩ ንእሰይ ቁርቡ ዋዒ ገለ ስለ ዝነበረ ካብኣ ተበጊሰ እያ ድማኒ ታጓ ዳርጋ ንሽመይ ተኪያ ትኸይድ ዘላ ማዕርግ እውን ኣለካ ምስለኒ ወታደራዊ ማዕርግ እስከ ፅቡቅ ጌርካ በስ ነብስኻ ፋልጠና ክልተን ተወሊደ ኣብ 75 ወሕድ ድማኒ ኣብ 13 ከባቢ ናብ ህዝባዊ ግንባር ተሰሊፈ መዋለይ እውን ኣብኡ ክሳዕ ናፅነት ናፅነት እውን ክሳዕ 2004 ኣብቲ ናይ መንግስቲ ኣፍሳይ ይሰርሕ ነይረ መብዛሕትኡ ግዜ ኣብ መካናይ ኣብ ከቢድ ብረት ስለዝነበርኩ ዝተፈላለየ ስራሕ ኣብኡ ሰርሕ ብምንባረይ ኣብኡ ድማኒ ድሕሪ ኣብቲ ናይ ማዕረግ ድማ ሌተናል ኮሎኔል ማዕረግ ሒዘ ኣብ ድሕሪ እውን ኣብኡ የሰርሕ ነይረ እሞ ይተሓዘለይ ዝንጥል ኣቢለካ ሌተና ኮሎኔል ክብል ነይርኒ ካብ ዘይምፍላጥ እዩ ዳሕራየ ዘኪረያ ሓቆም እዮም ሓደ ካብቶም ተሓበሬታ ዝሃበንሲ ኣነ ዓጢቀያ ዝነበርኩ ታንከኛ እዩ ካብ ኤውሮጳ እዩ ኣነ ዓጢቀያ ዝነበርኩ ታንክስ ካብ በዓል ተስፋይ ጨመዳ ዝለንቅነ ኣብዚ ሜድያታት ዝዛረብ ዘሎ ወታደር ናይ ደርጊ ዝነበረ ወይ ጀነራል ናይ ደርጊ ዝነበረ ዳዓጠቅኩዋ እያ እሞ በዓል ሕፉን ኣለዉ እንድዮም ንበዓል ተስፋይ ጨመዳ ዕጥቆም ደፍትሕዎም ንዕኦም ዘይተወከስዎም ኢልኒ እሞ እስከ ብኡ ንጀምር ከመይ እቲ ህዝባዊ ግንባር ዘለካ ወታደራዊ ተመክሮ ኣብ ህዝባዊ ግንባር ታዕሊም ኣፋዕ ምዕላመይ ኣብ ከቢድ ብረት ኣብ 5 ትበሃል በጦሎንያ በጦሎንታት ማለት እዩ ኣብ ናቅፋ ነይረ ድሕሪኡ ድማኒ ናይ መዓት ከተማታት ኣብ ናቅፋ ዓወት ከረን ባፅዕ ከምኡውን ድሕሪኡ ዝነበረ ምዛኩን ካብ ቀዳማይ ወራር ኩሉ ዝነበረ ናይ ሳሕል ዝተፈላለየ መጥቃዕታት ናይ ናደው ናይ መብርቂ መንጠረዝ ውቃው ዝገለ ዝበሃልን ካልእ ኩነታትን ብዓቕመይ ዝተምጀጋኑ ተሳቲፈ መጀመርያ ኩላህና ከም ንፈልጦ ሰውራ ኤርትራ ዝጅምርታ ኣሎ ዝተሓተ ኣብ ዓሸራት ዝተሓተ ብረት ጀሚሩ ግን ኣብ ቀሊል ኣበርክቶ እውን ኣይነበረን ኣብ 77 ድማኒ ምምፃእ ናይ ደርጊ ከቢድ ዝኾነ ናይ ሶቪየትን ናይ ኩባ ናይ የመን ካልእ ሃገራትን ከቢድ ዘመናዊ ዝኾነ ዕጥቂ ስለ ዝዓጠቐ ንዑ ምምካት ድማኒ ሰውራ ኤርትራ ሓደ ገጅስ ዝኾነ ናይ ደቂ ሓገዝ ስለዘይነበሮ በቲ ፕላን ናይ ትውድብ ድማኒ ንፀላኢ ብብረቱ ብዕጥቁ ብብረቱ ዝብል ፕላን ስለ ዝወፀ እተን ዝማረኻ ዝነበረ ታንክታት ረሻሻት መዳፍዓት ብጅግንነት ተኻላሽን ተመንሲለን ኣብ ዓንዳ ክውዕል ኣለዎን ስለዝተባሃለ ድማኒ ኣብ 78 ወርሒ 4 ከባቢ ንመከናይዝ ንምዃን ተካይደ መከናይዝ ኮይኑ መከናይዝ ድማኒ ኩላህና ከም ንፈልጦ ካብ ፀላኢ ተመንዝዐ መንዚዕካ ዓጢቃ ተረዲእካ ተማሂርካ ኣብ ጥቕሚ መዓል ድማኒ ዓብዪ ኣስተዋፅኦ ዝገበረ እዩ ስለዚ ተንታንክታት ኩን መዳፍዕ ኩን ኣፅዋር ኩን ካላሽን ኩን ካልእ ይኹን ካብ ፀላኢ ካብ ባዶ ተበጊሱ ሰውራ ኤርትራ ዝዓጠቐዩ እተን ንዓጥቀን ነበርና ድማኒ ካብ ፀላኢ ዝተማረኻ ዳ እምበር ብደገ ዝተዋህበና ፀይም የብን ልክዕ ከምቲ ዝገለፆ ካብ በዓል ካሳ ጨመዳን ካብ ስርዓት ደርግን መንዚዕና ብኸላሽን ማሪኽና መንዚዕና ኣብ መዓላ ዝገበርናየን ዝዓጠቕናየን ትኽክል እዩ ከምኡ ዓይነት ኢሉ ዝገለፀልኪ ተሓውና እውን ትኽክል እዩ ሓቂ እዩ ገድሊ ኤርትራ ካብ ፀላኢ ዓጠቕ ከም ዝነበረ ባዕሉ መንግስቱ ሃይለማርያም እውን ብወግዒ ገሊፅዎ እዩ ንሕና ዝጠቕናኩም ንፀላእትና ተዕጥቕዎም ኣለኹም ተረክቦም ኣለኹም ኢሉ እዩ እስኪ ካብቶም ትዝክሮም ዓበይቲ ውግኣት ቁርብ ጥቀሰልና ፅቡቅ እዩ ካብ 61 ክሳብ 91 ዝነበረ ኩነታት
كبابي 30 عامتاتيو إذا 30 عامتات دماني أب نفسك كفبوتا نفسك كدقيق وتسكن ناتا تتسامي اللاتا نتتساميتات كله بعد تغلال خفتشو كديدن أزيو نوحين سلازقان لكلهم تقصوا أين غلن بتعب ما يكن نخجل تغنى كابتي تساتف كله أقدم عبد تغسكو بعلاقة أفعابات كرن باتر كل التجدين سواء شوعتن نتسعنا حدا مدمساس نادو مبرك وكاو استفر عليه متكعتات ناي كتمتات تبع البارنتو يكون عزيز سفحين عبديو تساتفه كاب حليفة دماني أب مجرشة دماني كله سبزفولتو تانكينيا مدفع رشاش كوماندو ني أب إثيوبيا كاب كبابي وما خلي إثيوبيا دماني كاب أب كبابي خاموسي بحر دار دوربتي كوسوفر شاغن متكل دبر ماركوس كبابي ديتي دماني بعلك ديتي هايك أجبار كسابهم الناون كساب أديس أبا ما خل أديس أباون أبتوز نبرك كبدين مرر وقاتن قال المتكاس زي أمزاتي خلونا له بعد غلالي أفيني أنا تساتفه أب قد لخلخاس بمتاي حلفنتي خا بتحكاني كمتاي أو أبدي قبلي حلفنتي نيرو محرقاي نبرنا مرحلي لقيني كسابنا تمت مرحلي نايتان كينيا نيري دهريو دماني مرحبا طولوني أب مدفع كان كينيا ونيري دحري ناس نبتس عن شدشن كبابي مهاب معارض مالتها فانا معارض كوينة أبدا حرائد نبرك كويناتنا موقع إسرانا إثيوبيان زنبرة دماني مرحبا طولوني ناي مدفعن معارض قيد ما همزة التماثيل لزقال كلها وكونير الكوينة دماني كان مجمرة ساعة مشارشات ساتفير حجيت كاتاتلو دلخازم وتهدرات نبر درك شعبي أي سعرتنا بعلناينا وشتاو خناتاتنا تسعيرنا بلو تسفيج أمداز بهال جنرال بفلاي قرب الدعب زلو مقدي دقاقم والله زحبريتا زمو انتاي خاقتلو تدلي نزي من اساي ولدو سخاتكم كات حقيق نقروا تصحفلو سلو زلوكم اتهم نابتو خناتات دنوركم كاسل زي تزاربو دولهم كل قزية تدزارب ترأيو سمع زركم مو انتاي اللهم حصر بالكاب زاعة خناتات كنقرنا تدليو صبغيو زي أبزغوان زي أب زي متحدث بزحات أب الميديا زح قالاتن أقرر من نقر سمع لنا أتي تاريخنا إرترانا قدنا يسورة إرترا قبستان حدن ولا في الموزنة بوليتيكا وقالتن كونتات إرتران جيرو دماني درقي خساب عنقرو كاب السوفيت بأقارون كساب اليمن دوبي من متنزو وهنا نبع الكيبا حاجة عاتقو نيرتران مدمسات حنتابنا حوارون مدمساس وراز نبع الشارشاي ورار أمتحر شاقد مولو هزبي إرترا نناتنت إلو السبقسة مولو معبلنا هزبي ويكاتلتنا هزبي زحب دخل كل ويكاد حقت بزي مهلا ودماني أتببادو هيدو جميرو كالاشين غيرو تانك زمارخ زنبري نزيب أكزاب أنكر حادي مولو دقفنا يبع السوبيت كاب بأكل كون أما خرطنا كويناتن أوساتي استراتيجين زنبرو نبع اليمن هنا كيوبا ودماني يبزخيو وتهدرات تدميرو ودخيد زنبري سورة إرترا قرنا مقاميمو ترى إيدهم كان إرترا خمزو وصو غيرو سلازي إذن يبع الكاساج أمدا يخون ولا خالوتات دخل كل زلو دماني كدن استقبرو أما قابر قحاف زلو حجي بستفتر خونتات تبقيسهم نتناتهم سمعاتن هانكوتان ويكا نتيج تشنفوه شنفت دماني أجر رامي أبحالم سورة إرترا بمخانو تثبيت زقبر ناوتاتين يهاتم بزي منبارو اتحفرت زقبر لهم حجي بدي تفتير زلو كونتات تتقيمهم من الله سنبر مقابر توقع فيها مقابر بحاف تسيرو للتاريخ تغيرو بركختك زغيلا بحال ما يترأين كونتونا يكونا سلازي نعقل سباتيو سلمن تاي يقولوا له انتاي من قد تلتغفت لهم يوم وي انتاي من قاعد سلزرخو بيهم زاربو زلو نبال عبي عارسي مرزم أبا نزاربينا كولونيل قدم قن نسخاتكم نعمنت سخافتهم سرحت تاريخيخا حجيكن كم زنريو دلنا خبز زعبرة زلاقسي خفتهم زوعلو تم دسمعو خزنتو إنا نسمع زلنا مو نسخاب وقنكا تمكروخا نابز من أسي ولدو أم حلاف انتايز قبر كايا نقرالو أنا بعضمي أبكتشحن 4 أمريكا مدي أبتش بصف ومتعلو
ካብ ኤርትራ ወፅኤ ናብ ስደት ዘምርሐኒ ምክንያታት ነይሩ እቲ ምክንያታት ድማ ንበት ዝነበረ ናይ መራኸቢ ብዝተፈላለየ መንገዲ እውን ይገልጽ ነይረ ኣብ ዝኾነ ድማ ንኤርትራዊ ብትኽክል ልኡላውነት ኤርትራ ተዕቆበሉን ትድፈረሉ ዘይትኽእል ምክንያታት ድማ ምዘለ ኩነታት ብዝዛመት ዓቕመይ የበርክት ነይረ ኣብ ዝተፈላለየ መንገዲ ኣብ ተዓዲመ ድማ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝነበረ ኩናት ኣብ ኢትዮጵያ ከለና ዘጋጥመና ዝነበረ ወይ ኣበይና እንታይ ገይሩ ክንደይ ሓይሊ ዝኸውን ናይ ህዝባዊ ግንባር ኣብኡ ተሳቲፉ ዝብል እንደገና ድማ እቲ ኤርትራውነት በዚ ጋጥምና ዝለጥከማ እቲ ኤርትራውነት ልኡላውነት ወይ ከዓ ታሪኽና ብዘይትንከፍ መንገዲ ልኡላውነት ናይ ዓድናን ታሪኽናን ዓቂብና ናብ ተሓተ ኩነታት ክንከይድ በታ ዓቕመይ በዚ ከባቢ ብዘፍክተለይ መንገዲ ኣብ ብዙሕ ሳተፉና ኣለኹ ስለዚ ታሪኽ ዘይብሉ ቀጻልነት የብሉ ጽቡቕ ይኹን ሕማቕ ይኹን ታሪኽ ድማኒ እቲ ጽቡቕ ምዕቃብ እቲ ሕማቕ ድማኒ ንኸይድገም ካብኡ ምምሃር እምበር ታሪኽ ናትካ ኣቢልካ ማለት ስሒትካ ወይ ከዓ ንኣናኢስካ ንናይ ታሪኽ ናይ ጎረባብትና ኣልዒልካ ህላዌኻ ክትረጋግፅን ቀጻልነትን ክህልወካ ስለዘይክእል ኣብቲ ኤርትራዊ ታሪኽ ወይ ከዓ ኤርትራዊ መንነት ምትኻም ብዝተፈላለየ መንገዲ ብፍላይ ኣብቲ ስልጣን ሒዞም ዝነበሩ መራሕቲ ወያኔ ብዝተፈላለየ መንገዲ ኤርትራ ንምትኻም ኤርትራውነት ኣተኺምካ ንምንብርካፍ ዝግበር ዝነበረ ናይ ፖለቲካ መንገድታት እውን ዓዊሉ እየ ዝቃወሞ ነይረ ንሱ ኢኻ ተሓቂ ስለዚ ኤርትራ ተወሊዱ ዝወለዶ ታሪኹ ከምዘይርዳእ በዚ ዘሎ ሕትጋጥሞ ዘሎ ኩነታት ታሪኽ መንነቱ ከምዝፀልአን ኣብ ኢትዮጵያ ከምዝንብርከኽን ንምግበር ዝግበር ዝነበረ ሽርሕታትን ልዑል ምንቅስቃስ ዓዊለ ካብ መጀመርያ ሒዘ በታ ንእሽተይ ዓቕመይ ክከላኸል ፍትን ነይረ ንኤርትራውነት ድማ ነቲ ምስ ወለዱ ድማ ታሪኹን ሕሙቕ ይኹን ፅቡቕ ይኹን ንኽፈልጥ ድማ በታ ዓቕመይ ቁርብ የበርትት ነይረ ከምዚ ተረዲአየ ዘለኹ ኮሎኔል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ኣኼባታት እዩ ተሰኒዱ መወከሲ ክኸውን ዝኽእል ነቲ ንእስ ወለዶ ፅባሕ ንግሆ ብቐረባ ክረኽቦ ዝኽእል ክትርጎም ድኽእሉ ናብ ካልእ ቋንቋታት ገለ ዝሓሰብኩሞ ወይ ኮሚታት ተበግሶ ከሎ ዶ? እዋ ካብ መጀመርያ ምስ ገለ ንሓቂ ተቓለስቲ ልኡላውነት ኤርትራ ዝጣበቑን ክሳብ መጨረሻውን መስዋዕቲ ክኸፍሉ ዝኽእሉ ንዘራረበሉ ኢና እቲ ዝነበረ ኩነታት ግን ነዚ ኩንነት ንምግባር ሓጋዚ ነበረ ሕጂ ፈጢሩ ዘሎ በቲ ዝነበረ ኩነታት ግን ዳርጋ ፅፁዕ ባይታ ንኩላህና ንፁር እንዳኾነ ዳርጋ መብዛሕትና እውን ዝሰማማዓሉ መንገዲ ብምዃኑ መደባት ኣለና ታሪኽ ንምውራስ በብዓቕምና ፃዕርታት ንገብር ኣለና ሕጂ እውን ከምኡ መደባት ምስ ከምዚ ዓይነት ኣረዳድኣ ዘለዎም ናይ ብሓቂ ሃገራውያን ተረዳዲእና ብዝተፈላለየ መንገዲ ንኽንትንትኖ ወይ ከዓ ንክንነት ወለዶ ከነመሓላልፈሉ መደባት እውን ኣለና ሕጂ ግን ኩነታት እንዳሓሸ ወይ ከዓ መንገዲ እንዳኸፈተ ከይድ ስለ ዘሎ ኣበርቲእና ሕጂ ክንሰርሓሉ ከም ንኽእል እውን ኣነ ዝጥሩልና ኣሎ እምበር ንፍትን ነርና እቲ ኩነታት ግን በቲ ዝነበረ ዕንቅፋታት ኤርትራውነት ንምድኻም ዝግበር ዝነበረ ቅድም ኣቢለ ዝገለጽኩ ኤርትራዊ ንኸይፅርነስ ኣብ ኣውራጃ ወረዳ ዓሌት ሃይማኖት ተፋፊልካ ታሪኽ ናይ ኤርትራን ታሪኽ ናይ ህዝባዊ ግንባርን ናይ ሰውራ ኤርትራ ብኣጠቓላሊ ጌጋ እዩ ናብ ዝብል ብመሪሕነት ናይቲ ስልጣን ሒዙ ዝነበረ ወያኔ ማዕለያ ዘይብሉ ባጀትን ብውዕል ብላዕሎት ሓለፍቲ ናይቲ ግንባር እውን ዓብዪ ጎስጓስ ክግበረሉን ይንቀሳቀሱሉን ብምንባሮም ኣብ በቲ ዝድለ መንገዲ ከደን ሕጂ ግን ፅፁዕ ባይታ ተፈጢሩ ስለ ዘሎ ኣበርቲእና ክንሰርሓሉ ከም ዘለና ኣነ ፂሩልና ኣሎ እምበር እወን ፍትን ነርና ግን ክንዕወተሉ ኣይከኣልናን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ኮሎኔል ተስፋ ገብርኤል ከምዚ ተረዲእኒ ዘሎ ናይ ህዝባዊ ግንባር መገዲ ዝተፈላለኻ ወይ ከም ዝተቃወምካዮ ይድርዳእኒ ዘሎ እሞ ብልክዕ እንተለ እንታይ እዩ ኣብ ከምኡ ደብፅሓካ ስለምንታይ ህዝባዊ ግንባር ገዲፍካዮ ወይ ምስ መንግስቲ ኤርትራ ምስራሕ ኣቋሪፅካ? ጽቡቕ ነቲ መስቀልና ኣረኣያና ህዝባዊ ግንባር ኣይካሕዶን እየ ዋላ ጌጋታት ሃልዎ እምበር ዝለዓለ ጽቡቕ ነገር ናቱ ጽቡቕ ነገር ክሳዕ መስዋዕትን ሸላት ማያት የብሉ ኣሽሓት ዘጥፋናሉን ብመትከል እውን ንናጽነት ሓርነት ፍትሒ ዲሞክራሲ ዝብል ብምንባሩ ነቲ መትከል ናይ ህዝባዊ ግንባር ኣይተቃወምኩን ኣብ መትከል ናይቲ ህዝባዊ ግንባር ኣብ መትከል
ማለት ንዑ ኣሚነ ዝኸይድ ኣብ ህዝባዊ ግንባር ጌጋታት ኣይነበረን ክብል ኣይኽእልም ማለት እዚ ጌጋታት ኩላና ንፈልጦ ነገር ነይሩ ነቲ ጌጋ ንኸይድገምን ተሓታትነት ብዘለዎ መንገዲ ድማ ነቲ ጌጋ ዝፈፀመ ድማ ተሓታትነት ክህልዎ ድማ ይስዕር ምስ መንግስቲ ኤርትራ ግን መጀመርያ ክሳብ ውዕል ኣልጀርስ ኣብ ምክልኻል ነይረ ድሕሪኡ ግን ናብ ምምሕዳር ተሳሂበ ኣብ ምሕዳር ንዞባ ሞገሎ ህዝባዊ ርክባት ናይ ዞባ ጋሽባርካ ድሓሩን ኣብ ምሕዳር ናይ ንዞባ ሞልቂ ኮይነ ኣብ ስራሕ ኩሉ እዋን ኣብ ምክልኻል ኮንካ ዋላ ብድፋዕ ኣብ ዝነበረ ናይ ቃልሲ ድማኒ ብዛዕባ እቲ ኩነታት ፀላእን እቲ ዝወሃበካ ሓፈሻዊ ፖለቲካ ዳ እምበር ጥልኽ ኢልና ዝፈልጦ ነገር የብለይን ኣብቲ ምምሕዳር ምስ መፃኹ ግን ነቲ ኣካይዳ ናይቲ መንግስቲ ብኣጠቃላይ ዋላ ቁሩብ ቂድር ዝብለኒ ነገራት ተሃለወ ምስቶም ዓበይቲ ኣብ ስልጣን ኣብ ኤርትራ ዝነበሩን ዋላ ምስ ኢሳያስ እውን ብገለ ኣጋጣሚታት ይራኸብ ብምንባረይ እቲ ዝግበር ዝነበረ ጌጋታትን ንልኡላውነትን ንኤርትራውነት ዘየኽብር ንኤርትራዊነት ዝንዕር ብዛዕባ ስልጣኖም ዳ እምበር ብዛዕባ ናይ መጻኢት ኤርትራ ንወለዶ መምሕልላፍ ዕላማን ተበግሶም ከም ዘይብሎም ዝተፈለጥኩ ንሕክምና ክኸይድ እየ ሓቲተ ብኡ መጠን ድማ ተፈቒድኒ ንኣሜሪካ መፅአ ብኡ ቢለ ድማኒ ኣንጻር እቲ ዝካየድ ዘሎ ከም ዝስለት ወይ ከዓ ዓቕሚ ክበርክት ዋላ ከም ዝቃወሞ እውን ኣብ ውሽጢ ክተቕነ ኣሜሪካ ብዝኣትኩሉ ድማኒ ዓዊዘ ኣብ መራኸቢ ብዙሓታት ድማ ነቲ ዝረአየኒ ዝነበረ ጌጋታት ድማኒ ክነፎን ህዝቢ ኤርትራ ድማኒ እዚ ኩሉ መስዋዕቲ እዚ ኩሉ ፀገም ሓሊፉ ሕጂ እውን ኣብ ዝኸፍአ ፀገም ከእትውና ይኽእሉ እምበር ንህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ ሓሚሞም ተወኪሎም ንኤርትራ ንምሕቃብ ዝኸዱ ኣይኮኑን። ኣብዚ ቅድም ኣብ ኣኸብለካ እስኪ ገለ ተቐሰልና ኮሎኔል ተስፋ ገብርኤል ማለት ምስ ኢሳያስ እውን ኢሳያስ ፕሬዚደንት ኢሳያስ ማለት ካንዲ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ዝኣክል ትራኸብ እንተ ነርካስ እንታይ ነርስ ከገለ ካብቲ ናብ ከምኡ ውሳኔ ደብፅሓካ ንህዝቢ ኤርትራ ኣይውክሉን እዮም ከብለካ ዝኸኣለስ እንታይ ነይሩ ኣብ ስራሕካ ዘጋጠመካ ገለ ኣብነታት ክተቕሰልና ትኽእል ዶ ትዝክሮ ነገር? ኣነ ብቐጥታ ናይ ስራሕ ዝምድና ኣይኮነን ነይሩኒ ኣነ ህዝባዊ ርክባት ኣብ ዞባ ጋሽባርካ ወይ ከዓ ኣፈኛ ናይቲ ዞባ ብዝነበረይ እቲ ናይ ጋይሽ ናይ ምኽባልን ናይ ገለን ዝብል እውን ኣጋጣሚታት ኣብ ንዓይ ዝምልከት ብምንባሩ ኢሳያስ ኣብ ዝመፃሉ እዋን ድማኒ ንዞባ ጋሽባርካ ዳርጋ ኩሉ ግዜ ዝመፅእ ነይሩ ዑደት ዝገብር ኣብ በዓል ሂንጎል ዋላ ኣብቲ ዞባ ኣብ ግዜ ሰላም ወይ ከዓኒ ኣብ ግዜ መስተ ምሰተ ዘርእዮ ጠባያት ዝድርብዮም ቃላት ምንኣስ ናይ ገለ ሰባት ምሰኸረ ካልእ ሰብ እዩ ምሰተ ካልእ ሰብ እዩ ኢሳያስ ክትብሎ ዘይኮነስ ማለት በቲ ዝነበረና እምነት ናይ ኤርትራን ዋላ ህቡብነት ዝነበሮ ዘይኮነስ ከም ሰብ እውን ክትሰምዖ ኣብ ክደሞ ዘይትኽእል ውዕሉብ ዝኾነ ቃላትን ምንኣስን ከን የንፀባርቀኒ ወይ የጋጥመኒ ብምንባሩ ዝነበረ ሓፈሻዊ ኣካይዳ ድማኒ ተሓታትነት ዘይብሉ ሓደ ሓንጎል ንኤርትራ የመሓድራ ባይቶ ውሳኔ ይብሉ ሓጋጋ ኣካል የለ ፈፃሚ ኣካል የለ እዛ ኤርትራ ብሓደ ሓንጎል እያ ሚኒስተር ኣመሓዳር ዞባ ዋላ ጀነራል ተራ ዝበሃል የብሉን ሓንጎል እያ ንኤርትራ ትመርሓ እዛ ሓንጎል እዚኣ ብኣጋጣሚ ሓይማ ወይ ተጨሊላ ወይ ድሕሪ ገለ ኸይናኸ ኤርትራውነት ውሕስነት ዘይብሉ ቋም የለ ስለ ዝኾነ በቲ ዘርእዮ ዝነበረ ጠበያትን በቲ ዝርእዮ ዝነበርኩ ናይ ጀነራል እዩ ናይ ዋላ ግለን ኢሳያስ ምሕጓስ ዳ እምበር ሃገራውነት ኣብ ግምት ዘእቱ ነገር ገይሮም ስለዘይንቀሳቀሱ ስለዝነበሩ ንዓይ እቲ ኣብ ምክልኻል ኮይነ ወይ ከዓ ብድፋዕ ኮይነ ዘይፈልጦ ዝነበርኩ ቀሪበ ምስ ረኣኽቦ ዝርእዮኒ ዝነበረ ናይ ኤርትራዊ ጥፍኣት ወይ ከዓ ተሓታትነት ዘይብሉ ኤርትራ ተኣክል ብክንደይ መስዋዕቲ ዝመፀት ብሓንቲ ሓንጎል ጥራይ ትመሓደር ብምዃና ሓንጎል እዚኣ እውን ምስ ተሓሳስቡ ምስ ተካይዳ እውን ንኤርትራ ኣብ ፀገም እምበር ናብ ክውንነት ወይ ከዓ ናብ ሰላም ፍትሒ ዲሞክራሲ ኤርትራዊ ቀሲኑ ኣብ ሃገሩ ዝመፅእ ዘሎ ወለዶ ክነብረላ ከም ዘይክእል ስለዝተረዳእኒ ስለዝነበርኩ ኩላና ኣነ ኣጋጣሚ ትንክፎ እየ ዘለኹም ኩሉ ኤርትራዊ ዝፈልጦ መንእሰይ ተሰዲዱ መንእሰይ ዘይብላ ዓዲ ኣብ ኤርትራ ሰብ ሓደ ሰብ መቃብር ዝስሕር ዘይብላ ዓዲ እንደገና ኤርትራ ድማኒ ኤርትራዊ ኣብ ታሪክ ተራእዩ ዘይፈልጥ ፖለቲሽየ ማዕላያ ዘይብሉ ፀገም ብዘምረሻይዳ ክንደይ ፀገም ደክል ኣብ ባሕሪ ልዕሊ 3 ገለ ታንሳ ይፅሕሉ ኣብ ሊብያ መዓት ፀገም ረኽቡ ዘጋጠመ ዘሎ ኩነታት ንኩላህና ርዱእ ስለዝኾነ ኣነ እውን ዋላ ብግልፅን ዝርዝርን ዘይኮነስ ብኣጠቃላሊ ብደቂቑ
ስለ ተራእኒ ድሓር ወጪውን ዓበይትን ለባማትን ነቲ ኩነታት ዝፈልጡ እንዳት ናፃ ሚድያ ናፃ ሰብውን ልትረክብ ካብ ተረዲኡ ድማኒ ዝያዳ ሓደጋ ምዃኑ እንዳተረዳእኒ ስለዚ መፅዑ ስለዚ ማለት ዘይብሉ እንታይ ካብ ምክትገልፆ ትኽእል ኣብ ኤርትራ ዘጋጠመ ቅድሚ 14 ወይ 15 ዓመት ኣቢሉ ድምፅኻ ኣንጻር ዝካየዳ መንግስቲ ኤርትራ ክትስምዕ ከም ጀመርካ ኢኻ ተቐሰለይ ዘለኻ ኮሎኔል ተስፋ ገብርኤል እቲ ምእሳር ናይዞም G15 ጽልዋ ነይርዎ ዶ ውሳኔኻ ኣይነበሮን ወይ ምስኣቶም ገለ ፍሉይ ርክብ ነይርካ ድዩ ሰብኣ ነፅረልና ኣነ ዞም G15 ይኹን ዋላ ምስቶም ዝዓለዎት ዓበይቲ ተበስልጣን ዘራኽብ ስራሕን ብዙሕ ኣይነበረንን ኣነ ኣብ መከናይዝ ክንዲ ቅድማ ዝገለጽዎ ካብቲ መራሕ ብርጌደ ይኹን ዋላ መራሕ ሃይለይ መራሕ ምስራኤ ኮይኑ ዝነበረኒ ስዒድ ዓሊ ሒጃይ ምስቶም G15 ይኹን ዋላ ካልኦት ተበስልጣናት ዘራኽብ ፍሉይ ዝምድና ኣይነበረና ይፈልጦም ልክ ማዕለ ዝፈልጦም ኣብቲ ናይ G15 ኣብ ዘቕርብሉ እዋን እውን ኣብ ገለገለ ተማዕሉ ገለገለ ንሱር ስለ ዘይኮነ ድማ እንታይ ማለት እዮም ዝብል ጌር ዝብለኒ ነገራት ንሶም እውን ነዊሕ እዋን ኣብ ስለ ተጓዕዙ ንእሳት ልዩ ዝኾነ ሰብ ዝፈልጥዎ ንሶም እዮም እቲ ሓድሽ ነገር ተፈጢሩ ዝብል ጌር ዝበለኒ ነገር ነይሩ ኣብቲ ዘቕርብዎ ድማ ሓሳብ ዝቕበሎ ነይሩ ሕቶታት ዘትበለ እውን ነይሩ ኣነ ግን ምስኦም ፍሉይ ዋላ ሓደ ሰብ ዝፈልጦን ዝረኽብዎ ሰብ የለን ምስ ካልኦት ድማ ላዕሎት ሰበስልጣን እውን ዘራኽብ ሓላፍነት ስራሕን ፍሉይ ነገር እውን ኣይነበረንን ኣነ ኩሉ ግዜ ካብ 78 ክሳብ 2000 ናይ ውዕል ኣልጀርስ 2002 ዝነበረ ኣብ ትሕቲ ስዒድ ዓሊ ሒጃይ ኮይኑ ዝሰርሕ ነይረ ኣብኡ ድማኒ ብኣጠቃላሊ ዳሓር ንምክልኻል ስዒድ ዓሊ ሒጃይ ማለት እዚ ኣብ ናይ ፎርቶ ስርሒት ዝተሰውአ ጅግና እዩ ሓቀይ هو ትክክል ምስኡ ብዝተኣሳሰር መብርሂ ክትወደል ለድዩ ዛዕባ ኣጋጣሚ ናብ ወረ መወዳእታዊ ሕጥሪ ኣብ ዝወርሕ እዚ ስርሒት ተፈፂሙ ብዛዕባኡ ዝተኣሳሰር ክትውለደል እንተልዩን ዕድል ከወካ ኸእለ ኣብ መንጎ ነግሪ መንገድና هو ጽቡቕ ኣነ ብዝተፈላለዩ መንገዲ ዋላ ዝሓለፈ ግዜ እውን ኣብ ሓደ ላይፍ ናይ ፌስቡክ እውን ተሓቲተ ታሪኹ ገሊፀ ኣብቲ መጀመርያ ዘጋጥመሉ እዋን እውን ተደጋጋሚ ነዊሕ እዋን ብሓንሳብ ስለተጓዓዝና ጽቡቕ ናይ ስራሕ ምትእስሳር እውን ስለዝነበረ እና ካብ ኤርትራ ኢትዮጵያ ከይድና እውን ኣብ ኢትዮ ኮይነ ምስኡ ስለዝሰርሕ ብምንባረይ ታሪኹን ታሪክ ህይወቱን ተደጋጋሚ ገሊፀ እየ ስዒድ ጅግና እዩ ምስ ስዒድ ዝተጓዓዘ ብኣጠቃላሊ ስዒድ ከምዚኣ ገይሩኒ ዝብል ዋላ ሓንቲ ክንትተደርኩን የለን ጅግና እዩ ከም ሰቡ ብዝነበሩ ሓላፍነት ድማ መራሒ ስለ ሰራዊት ነይሩ ከምቶም ካልእ ሰበስልጣናት ገለገለ ሰበስልጣናት ክትብሎም ትኽእል ብኣጠቃላሊ ጽቡቕ መነባብሮ ክነብር ዝኽእል እዩ ኣብ ስርሑ ጅግና እዩ ልዑል ወታደራዊ ክእለትን ልዑል ናይ ምርድዳእን ሓልዮትን ልዑል ሃገራውነትን ዝነበሮ ጅግና እዩ ስለዚ ንሱ እውን ከም ሰቡ ከምቶም ኣብ ምስኡ ዘሎ መሳትኡ ክነብርን ብሓሸ ናብራ ክነብር ብዝኽእል ግን እቲ ናይ ኤርትራ ዘጋጥማት ናብ ሓደጋ ትኸይድ ከም ዘላን ተበጊሱ ዳግማይ መስዋዕት እውን ከፊሉላ ኣብ ተሓጻር ናይ ደቃይቅ ዘሕለፋ ነቲቢኤር ተቋጻጺሩ ድማኒ ፍትሒ ዲሞክራሲ ዋም እሱራት ድማኒ ክፍትሑ ኢሉ ብዘቕርቦ እውን ልዑል ሃገራውነትን ፍትሕን እዩ ስለዚ ስዒድ ዓሊ ሒጃይ ጅግና እዩ ዝተፈላለዩ መንገዲ ድማኒ በቲ ዘጋጥመኒ ናይ ሚድያ እውን ገሊፀ የኽዛዕ ታሪክ ህይወቱን መኒን ካበይ ተሰሊፉን ኩሉ ብኣጠቃላሊ እውን ገሊፀ ኣብ ናይ ገሊፀ ንህዝበ እውን ኣይኮነን ጅግና ስዒድ ዓሊ ሒጃይ ድማኒ ዳግማይ ንኤርትራ መስዋዕት ተሰዊኡላ ከምቲ ቅድማ ብለ ዝገለጽኩ ንሱ ከም ሰብ ክነብር ይኽእል ነይሩ ግን ሃገራውነት ኣቐዲሙ መስዋዕት ከፊሉላ ኣብ ኤርትራ ቅድማ ብዘይ ቃልሲ ድማ ልዑል ተራ ህይወቱን ዓጽሙን ዝኸስከሰ ጅግና እዩ ኣብ መንጎና ነዛኔ ዓሊ ሒጃይ ከይተምልጠኒ ኢለ እትያ እሞ ኣብቲ ወሲንካ ምስ መንግስቲ ኤርትራ ብዝረኣኻዮ ሓደ ጉለታት ባስለ ዘይበለካ መፂኻ ኣብ ኣሜሪካ 2004 ሽዑ ድምፅኻ ከተስምዕ ጀሚርካ እንታይ እሞ ከመይ ፀኒሕካ ናይ ምድሪ ኣሜሪካ ቃልስኸ ኣብዚ እውን ሕፅር ኣቢልና ክንሰግሮ ብኣጠቃላሊ ኣነ ትፅቢት ነይሩኒ ቃልሲ ኣብዚ ተዛሪብካ ናትነት ተዛሪቡ ዘይኮነስ ህይወት ተኸፊሉ ወይ መፅኡ ንሓርነትን ንፍትሕን ዲሞክራሲን ድማኒ ህይወት ከም ዝኽፈሎ ግምት እየ ኣነ እውን ህይወተይ ክሳዕታ ዝለዓለት ኮፍየላ እውን ድልውነት ነይሩ ድሕሪኡ ግን ኣብቲ ዝነበረ ኩላህና ከም ንዕዘቦ
أبستفعل هاتو قطو كندقدم أبيل جلسكو ناي هكذا خوانا فعليو نبتدي نتفقلا شيء تمثيل أمزقاتو ناي وطاي متستاو ناي بعل ويانا ونيرو بعد تقالا لكن اتمنى سيكندي حكينا تاريخون زنبربو كونتات جنجيمو نتسبق حاجبو نتحمق بما نخيد الجل نخيد كالت تستفعل عليه منقدي صح بيلو لأبي إثيوبيا اللي ودبات كنده قطرنا يكلني قال يوم على يروسم سالتا يروسم لكعبو مثلا دماني أب أمريكا زنبرو محبرات تيجي محبرات دو والأسباب دو قال لنا تبعني دماني صح حلو أبتها جراونتنا كنزتن أبتي عندي استراتيجينا أنا هجراونت عجبنا أبتحال تلتالكو ردو انتواني أبو أي بقعنا أي مكتنا يوم بعد غلان دماني ولا دمسناهم بحبار كمراداونا يكالنا دمسنا دماني بحبار ممكن نسمع يكالنا عبيد أبور كتون يروه ويكان كرسي مبجس يروه خذل أيكلن أتي تقلاتاي سبقات حسوا هجراونت دماني زحاجة تصفات لدي قدت كابدي كماهرنا هاتي زحالفة زين كفنا زنبري كماهرنا دماني حجنا زحاشة كونتات كنكيد كد ملتصال لني لكاري ودب ويسلفي ويزغنون التأخيخاب كميخات نتطف كولونيل تسوى قبريل هو قدم جن أتي ودب كبهال كولا لك أخنتي أب كالتي أب صورة إرتاز زنبري كالتي زنبري ودب زبل أمر هم خوينا مسموحين سلزنوبر خاصون جميرة تحروجن زي سنقمو أب بكا حلق لغزاته نن حلم سباناجلو ثلاثة سبنيرم حدا يخون دامبك ثلاثة خونو كنا زغنا تحساسبا ويكا هجرا وتحساسبا زي بلبنا تبتاتلو سلزخودو أنا خابو جديفة مس كما إذا أمسلو إرادا ولا أبلات ودوب خنو أبلات سلفي خنو أبلات كلا خنو كم ودب محبت سلفجد نوح جريه يبلي. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. يغني اللي كولونيل تسوى قبريل هلو كناتات كنسجل مجمريا زهلو كناتات كمي خاتم ببو إرترا بكال حدش مدرخ تساقاقر الله زلكا نباب نايز مسرح سلام موقع إرتران يتبعن مجمريا حتى أصل ليما دحريو قرب كون حتى تاتا الله بس عبالكاي سلام يسلي ألن زغانا فطر ولا تزدقاقات فطرني عالمون سلام يزلي سلام بتعمل الزبهبون زدوليون سلام سلسانا ينفسه كل شقرون أتينا زلنا إذن حجز الله كله كنتات أب هاندبت تزنا برا دي أبي إثيوبيا متزل تكلاي مينستر أبيوت أحمد ديقل زبال مسمته تكون تهان بالتغير دمان سمحاتنا السلام لزلوت حزب دماني سلام يتحفظوا جن إذا حجي زلوا بتنازلنا قنتات السلام نعبيدو تخيل انتهي تعبينا متكون أين فولتون مخنياتو بمنجد إرترا زقونة يكون مجلس يلا نأثر عمتات كثير واجد خفلنا له نايدو بسطوريو إذا نايدو بسطور دماني تسمعني عنابلو بخمي تكبر زقونة نهزب مجلس يلا حبادي ما خمرتنا خاوز السلام زبال نجري يلا نديلو مركزي زقال شخصنا برد دماني حبادي ما قفلو معلو وتدو بخمي حنساسيون هزي تقل سنجري يلا انت جنا دماغ بدأت أمي سلام تفتيرا تبايلو سياسة بإثيوبيا خيلو زربيو زلو نعدم حراديو حتى أوروموديو خيلو كم حدث تسان بتاريخنا إذا نأتينا زين فلتكم كالعاف لبغا مهرام انت جنا دماني أبقلك أمي أبقلتو تهرهيجي ولا نسيقون ولا توت أبقداي مينيستر عثمان سالكيم بعلمانكي زقالتو كلب تهزبي زبهالي لنا مونغ إرسان إثيوبيا كل تهزبين بحرزي كوني حادم كل تمنجد زبهال نقرون يلا كل تهزبين يلا نحريلهم حادم هزبين دحروين حادم منجد كل زقبوه مالتي نعيد اعتقال مالتي كلاي حجينا ودماني دكتور أبي محمد قال السيز مرحنا إلكام مقلات عندنا دمان هذا حشر بديون الترعي أمونغو أتلانا بخد اللي هو عند ماني كابات عن هذه كابات خيل ناي منجد البابور بتي منجد سخوم يدولنا زلو كرتاز ولا أي كمعنايون كجسون يلن
بو مسمعنا أمريكنا متي موسانو أتقل عليه خلال تخلقه كانت ممحتلهم هين فلتن جن باك نيرترا جن يرتاج مع نيرترا كابات تبقي سنة سبعة ذاتو أبو مسمعنا ون أب كرتر ذاتو نجاريو حال أي أبدا حتى وأنا بدبي ناي ماراثون زنبرك قدم زنبرو إثيوبيا تلتعوضوا بانديرا نيرترا بقدنا نكدم إثيوبيا إرترا مش إثيوبيا أبدا نبرهلو فيلم بانديرا نكدم على فيلم إرترا ونتنا جيسو لولا ونتنا جيسو بانديرنا قلبي نتعاتب مقلافا جيرو شارجا إرترا أفريسوم لولا ونتنا مسرات لزقني إمباتي أبد زلو أشيرو مطالون بتعمي حجي نعي كلام تركم زلو بديد من قتزين إرتراونت لولاونت إرترا تنكيفو نخبرن لولاونت إرترا دوقيسو زمت كلام زبهال نجريلا سلزي أب حكي أب سمع كنتات أب تشارات كنتات الله نعي كلام هيكون نزي واجنا إرترا واجنا مسوات دوكم نفسون بمسواتنا يبوتاتنا بحبوتاتنا زمت نزي كيسو زمت نزي لولاونتنا أنقر كل زمت سلام يلن سلزي أبشمع كنتات الله يلي نمن يخ حلفنا التسكم زي حجي إثيوبياويان كابتن وتادرات جميركا أتم سيفيل لغورو دلو كلنا تلو لاونت زدافر ولا دكتور أبي زريو زلو وستاتات نمن يزحتتلو من يخت حتى تغورو دلها تحاتاتي أتي بحيلي بإذن زي تمسك فكما أكل حقاقة أكل زي كله بناد حنقول بحنت حنقول نيفراز مرحزلو تحاتاتي إساياتي مخنياتو إذا كله مستفار نيفراز مسلزلو حجي نلالونتنا تنكش هذه أبيرترا بحيلي سلطان حيزلو إسايات كتاليا مبرهدي لزحابو فيو مخنياتو تجد أقدم بينا فنتقصو خطقصو هتنزلو نتكتاب للطونات زخبر نجر أيقونين كساعي جرماني مجلس تبهل أهابن عندنا نابنت زناي دكتور زناي جنرال جلسة زناي كاتاج مدادو ولا درجاتو سجدو ولا خلوا تبهلو زلا على زلو نابنت درجاتو سجد بسياسة حتى إثرا باني نباني هزبي إثران دكتور باجتنا إثرا جبلة زنبريو أتقرب أجديد كبرو كان متيق من هذه تخطاتي النافينا رفرندم هزبي إثرا كبرو رفرندم سي نيجو ني إثران ناس النتائج مثلا بحثوا يو سبزي إساس حقيقو روز دبلو زنبرة باجت إثران جبلة زنبرة هذيو سلذي ماني تحتاتي الحقينو مجمرة في حتة الزقبة هزبي إثرا مخنياتو نقنتيزة عن تلفونات ننوي وان حبابيرنا في القصص زي مخالنا واجا نقفلو لنا حجو واجا نقفلو لنا إسايا نيرترا دربح من قدي واتجز بالأمنة يبلين كاب كلمات تقول هو تكتفل إذا كله أب نيداقون ولا دعرو سبب تحتاتي قاب كلم حجون السي تحتاتي قبل إن يقول بزي تحتاتي كاب قبل ونا يفارسني حجون هزبي يترا كل حد اللو زعباتي لألاو النسل هاقراو النسل دامرك أبيهم سلز ولا أي حاجة لها قلنا لا يسلز هاون دالهم باب هم حجون إرتران بهم تريفرنا ونين فلسلنا سلز تحتاتي سياسون بوجلوني اوكي حجيت حتى تندحر نصر حاليو بانصارو حجيتي هاجري تدفير لولاونتي يواقع داغا يوتني زبل تقالا سحيلي انت تقبرالو يخا تبل حجي اواناوي سبو تقوس دزلوس انتاي زخون ارتراوي كله اب ببولكو حميمو تريو في فيسبوك كزارب قطعيو سيرالو كينو سغيركا كن سنتا تقبردلو كريتات لكا شوفوا هو حجي تكونات نقول نشكر داخوني خيدو نابنا تنايسات تبا أمني داخلنا ونوصنا سبت نسر كوين رأيهم ادخال سبس الذي سعبهم زنبرة الذي تردو نصم تقوليبهم ويكا يخوصلهم نيرو حجي لما حجي كنو كلنا نقول كوين ولا نتم تكفي إنا زبلو هاجر انتاج فات خيدان لنا قلتو كم تفوزو سيكاني حدي تفوزو نحدي دان كاني كوعسو على خنوبلن خيل زنبارو حجي كن أبحما كنتات تبديو نقول أنا ردون نشكرهم كوينو سلذي حجون كنت أنا بمقلات وي بمنصر زي كونت نزي هاجر نحن وزمته حجو لما أننا هاجر لنا ونتنا نبيتو بتاعدوسنا من بركة داخل الخيط دلو شرحت واحد بحكا نسو سيستمون
زفوسلو واجا زحت تقينو واجا كسر دلوات كنكونن بيرترا نحمم دماني بعد تغللي إرترا ونسمع دماني زلوا نايش تدكتن أفعل لا يجديكو نبدأ هذه إلا وين إرترا قدام يردي تدلي أصل زلوا نابوخن كنكل علنا هذا أجر من أجرونا له نابنا إثيوبيا حيل بحري مصر تاريخ مصر تيل مجلس يبو بحري ولا إرترا بإثيوبيا هذا أخذ الصورة هذا إرترا نللاونتنا زبل ديكوت حتى الشاو كنا تاتنا تومن أشتغل الغداء نبع وتاتنا خبوا استغدوا بعزون دماني إني ناكي بحري نود الزلوا اللي حيل بحري مسجدهم زمان أو إسقاطهم بحرنا بلا للاونتنا هذا قاعد يكون الذي نزيد المكت حيلي حزب خلى على له إرتراونا من أفتتان مثل بقوام نترس نعيدك تسلف فيكون حزب زمارات صمت قوامي بالله حكي بالله حقاقا أكالي بالله حجام أكالي بايزوي بالله من مخارا يقبروا سلا زخوانا قل نزيك أرسل متحد استرعاتي كسغت إذا الناس اللي ديكل نعون سيستومت حقيقة متفق حزب خلى على له نسيت تفتحي لي هذا عمنا ኢትዮጵያ ኩሉ ግዜ ብዓይኒ ጸላኢት ስለ ንሪአይና ኢትዮጵያስ ብዓይኒ ኩሉ ግዜ ብዓይኒ ስጋት ጥራይና ንጥምቶም ሕጂ ብዓይኒ መሓዛ ክንሪኣ ንኽእል ኢና ንኢትዮጵያ لا كم بربيتنا ولا بدينا خلينا خاط استراتيجية وقت سلطانية الإنسان جديدنا نتكلم وتاسم وتا عين خير ببربيتك أبتكابي خاف سلام حبار منبر زبلون كبرها كبر من مدرخة حيسكا بسلام منبر سكوبريو سلام من تاينا نيجا كل جديد تنسالنا نبيع تاريخنا يقطعنا نبع قطعنا له نحنا بذكرنا له زول الرجال قبلون ثبتت عبيتن عنوتت معناه يقولوا من سيادن دخلنا له قدامه إيرترا مش إثيوبيا تداوم إثيوبيا مش إيرترا تداوم جيبوتي تداوم كينيا تداوم السودان تداوم سلوك السودان وين تداوم تهزوا لما تأثر نجار له ما نتكابيو أب إثيوبيا تروحوا أب جيبوتي تروحوا أب سومال تروحوا أب كينيا تروحوا سلوك السودان تروحوا أب السودان تروحوا نزيهم نهزبي نحدث كمثال للزلة وجن نهنا يتقبل كيلو ما يفلتوا هذه إرتراض ما نتجريني التجاربي سناي تجري جواب عندنا وحدة كنا ما خما بالنسبة نمشون حفرون تعبير له نزيهم جد نزيهم نزيهم جد إرتراض نتجريني التجارب نجم مريا قالوا شو توالد شعبي بها تحدثها تتم قالوا بها شعبي يقولون هذا هذي هاجر أبتل هاجر محلة ودماني لهم نتكاد يدفر نجاري كنا هاجرات عرب ترانجلنا ترانجلنا هاجرات عرب نابل عربية زلهم حدا يقوم حدا لاتينو زل لاتين أمريكا نبلن حدا أبي روقان ما تفعل ده هاجرات أبتين زلوا سلم من كايس رايني إرترا هم نجيب كذا ما تجيز لقطاتنا نفتح نستحيل من نايكي بحرن ودبت إرتان مقباتن تقبر زلوا تجعب وصل ذي قارده سعدي قارده وكان فتاوسنا كنريو ما ينخلينا وتقعد كلنا مخنات بتعرف يكون بكبرينا نريو زلنا تاريخنا ندحرج جمجمنا من نزمت نمثل إذا عندنا جبابن من قدن كتيدو سنين يبردتنا تراين حرتريها كم سلاتنا نريو له من قد يلدن إرترام السودان تداوم هم عين شكري بلا مجوبة تداوم هم عين بدر كلمة تايترنها إثيوبيا دي تزلهم حلمه وبدان ناينو وإحنا إذا عمل كباب الدخلي كان كل عنوة مهاز كله دخلنا له لإلى 5-6 عمل دماني دخلنا له واجن دخلنا له مسوات دماني نعوس للتشابو جدًا ينقل كلامنا اليوم جدًا ينقل كنسجالو جدًا ينقل كنتقبلو نزيد تقدر هو كم سنة قربتنا كم قربتنا بسنة كم فتوتنا اليوم نايفتوات من جديد راي روح حتات مجدنا ما كان بقى إحنا نريو أطلع بنا كنا نكون شالهم دلنا هنا حكينا مسرة دلوا نستحيل لنا استبعدنا نكن دلنا መጻኢ ዕድል ህዝቢ ኤርትራ ከመይ ይራኣየካ እንታይ ክገብር ኣለዎ ክትብል ሕጂ ነዚ መድረኽ ዝጠልብ ኣገባባት ተሓዛዝ እንታይ ክኾን ኣለዎ ትብል ولون متى إيرترا دكان إيرتراويان بحد مسمر بتدعبا لو نتنا بحد مسمر كذا المسألة تقعد بحالنا كده إنك فاتت كل يوم لو نت إيرترالي نزل عالم كبيرة نترى لو إيرترا اسمع إيرترا ده ترى من قد يلا تزيد على السرعة المالي ثم شاكر لو نتنا تنكف من قد تتابع وصل وان المالي تقبل النتيجة كله اللي بحد مسمر كم دمشق واجا دجماي واجا 5 خفلو ملوك
ملء متأمن لني نازي مدرخ ممكات جن مسرت للاونتنا غيرنا زلنا دقيق ناي كان استفعل لمن قد زبقت دقيق تنكرت قديفنا مجمريا فلاوي نا إرترا زوحش من قدي أبحاد مسمر كلمة لنا دي إرترا كم ديناي قدما يردي اتسليالو قدما يردي اتسليالنا هوتا مستفحنا بزعباتي نحد يستفسي حما مزكاتو مجمريا قدما يردي اتكبرون تحلونا اوبريشن زليو قنادي زليو متباحد زليو كان من قديو سلازي إذا قداميتي خصوص ونسات قدما يردي إرتراونتن حقراونتن متحنو سدمو بزعباتي كان قوام جيرنا إكاكات جيرنا هزبي بزمطو من قدن بقوامن بحقن زم حضرنا سرعات جيرنا مثلنا من قدتات نيرترا بزمعبل من قدتات فلليات كله يخليه أرها قراونتات مثبتا وروح يخطاني قلالنا وانجل ما معبلنا وسانة صبغن سلازقاني حجيكن قدما يردي اتليات سلازولي إرترا دنقافتو تقامدو على خبزيدو من تفتيفال نبحك إرتراوي تلاحيلو هاقر مدحان نبحاد المتمركن متعال لنا قبل لبواي خير حراي كولونيل تسفى جبريل إذا كان حبريتا بلب يمسكنك يعني اللي من الباش ترسع كل جرالو تبلون تليو الله نحط أرجزي كتعدلك بكا خليه لا ولا حنتي أنا بتعدي إذا مسكن كم كل سبب العظم فليك لسنا على اللي كنا كم حدي إرتاو ديكا بيترس مزحمن ريتين مجلاتت يشتي حسب المقرابنيو أتي بعد تقلالي بتانيش عظمي كمل لسالو وزبل نتي أبقال عظمي قديفنا العلامة نفن إرتاو المدحان برد لو سمعتين ولا دلونتين مجلاتيو ولا حنتي دبلي أنا بتعمي إذا مسكن يقني اللي كولونيل تسفى جبريل مباية ملو عدمي خايو نقولو نخيل 3/4 عدمي خاخا أبتقال سزلخا خمتي زلنا قمت حجون قنا تكالة سالخا كاتا إرتراسي سالساي ولدو رابعي ولدو أي عرفن أملخي حق زنا تزمت ولدو بسلام كنبر زحج زلو بهيو زلو ولدو خا قلقم نقر كبرمو كابتي زسمعنا دلو سقاتات حرخو الناس أبتا زفوت وعدنا تراهبنا بزيادة خنا قلل تسفى قبر يغني اللي كبرتي هبقى بتعمي خلني اللي أنا ونحربها